هذا شرعي بديدين لمن تشرق ساق أما شيخ هو أما شريف هو وأتذكر أحسن دين وأنا كام مستن حقي مرة هذا حقي كام مستن وعلى كتب حيد كديدين أنا ولا بدون له واحد شرعي وافق سنة بكرية وسنة استا تلاقى المركوس أكويا واحد أنا تلاقى الخن هاي إن أنا الكوج هذا أقول تجنو أو والله يا أو بالله يا أو تلاه يا وحن قبنا هنا هدو كسر دين وياه هدو كسر دين وياه لبي تطبات ساعدت جدهد أنا جوا هذا يا جبهة قرمة سوء علينا عدالة يبر بركة مسبح سوية يا سوء علينا وحن ندير شيء يا دمر كي عرور تمالي والبلد يقارن حد مايو يدقون أيق ميسان وداور ميسان عمش السكع هو عسكر ده ورق نقد هو عسكر عليا أنا جيبا هدات سوء دين ويدو نكاح اللي ما كان أدارني برلمان كا محمد حبيب هدو عاو كذب له على هذا سيتلو دين هذا صوتي ويدو والارك دونتا ما تعرفوا عن نصو بحيي وبورتا نصاري أنا جو تد مواطنين أو رئيس ومالي لنا دبعت هذا ما تلقى سمينا يو سومالي لنا دحديدا أو سمينا يوم مدحوينا موسى مدحوينا موسى بيح أو كل عيارة شرعية وحي أن كل شيء ناي هاو ساقو اللالي أيا ما تبورتا نوسو بحيي وحونا نوسو بحيي وعلاقو يشي أسنم أسنم دي أنا قلنا بخو سيسا وحا أسنم لا يرانا بخو سيسا أنا أسنم رير با إسكالي رير شيخ ساق با إسكالي أسنم أسنم نوو أتين نقو مادي انتا يبورو من نوغو تميدي هادنا ولا لما كرعنوان إلوني ولا لما أيا كرعني markii ay suudaanadayada u qaashayadu ma garanaysay heshiis ay la galeen walaalnimo ka raacni wixii lagu heshiyay kaliya waxa naga dhaxay waxa weeye distoor walaalnimo iyo wada noolaasho iyo deganaasho iyo nabadgelyo oo la adkasto tii siyaasi jirto wuxuu bilaabay muuse inuu xildhibaanadayadi qafaasho inuu ma garanaysay saraakiishayadi laayo uu ku laayo xeebta ku laayo inu dariiqada istaagu dariiqada u soo dira ciidan oo dariiqada nagu gowgowraco inta ka bacdi inta soo dhawaan samri waan samriinay maanta mid aan u samri karayna maaha waa xiniyataabad weey maadaama ay sidaa tahay xiniyataabad tahay oo sharciga uu ku ciyaaray uu sharciga baabiyay distoorkii uu ku tuntay wax sharci ah ay qabanayaa ma jirta uu yiri talagal anaguna waxaan ku nahay haddii nin naga harayo annaga oo magaraysay jabadaasi ay tahay gada buursi oo ka ajibraacin nima ka jibraacin laa ninka maxamed xildhibaan ka xidhatay magaraysay ilmaadeeradi ah waxaan talagal ku nahay hadduuna nin naga harayn nin hadduuna naga harayn shaqsi hadduuna naga harayn dhimashaan diyaar u nahay adaanan qafaashay reesha qisaaqna moodada haysano reerkaan u raacayna ee ku haysana ee sharciga ku tuntay waa reesa matar waa madaxweynaha reerkooga ilakiisiibuu u dhiibtay wuu qafaashay sharci kuma xidhna koob iyo konton xildhibaan baa saddex jeer fadhiistay waxaan sharciga waafaqsanay buu ku xidhaya wuu iska haystaa talagal markuu saa ku yahay waxaan anna talagal ku nahay inaan halkuu jooga ugu tagno oo wallaahiya oo billaahiya oo tallaahiya waxaan u qabanaynaa hadduu ku soo dayn waayo hadduu ku soo dayn waayo 27 saacadood gudahood waxaan u sheegaynaa uqaasha waxaan u sheegaynaa culimada Soomaaliland waxaan u sheegaynaa uqaasha Soomaaliland waxaan u sheegaynaa dhalinyarta Soomaaliland waxaan u sheegaynaa haweenka Soomaaliland cidda sharciga ku tubatay haddii la qaban waayo waxaa laga doondooni cirka samada laga doondooni nin walba nabad u dambayahay nin walba nabad u dambayahay inuu sharci darro ku xidhnaado xildhibaanka iyagu mid aan dul qaadanayna maaha wixii halkaa ka dhacana naf iyo maal waxa la wixii halkaa ku baxa mas-uuliyaddeeda waxa qaadi doona muuse biixi ba qaadi doona bismillaahir rahmaanir rahiim allahumma salli ala muhammad salli ala rasuul maanta waxaan halkan kaga hadlaynaa dulmiga foosha xulle ee uu noola yimiday madaxweyne ma oran karnaba madaxweyne muuse biixi cabdi uu noola yimiday ayaanu diidanahay oo nuka kacanay maanta waxaan ku sheegayaa muuse waxaan leeyahay soomaaliland sidkiga miyaal muuse biixi we silsadii waxaad ku xidhay xadhigii soonaaya silabii ku jiray hadii aad lahayd mariye seeftaydee saaka waxaad iga sugtaa qul ciiso yaala sakaraan doqotay macaan
بسوبود يا بس عارك أمر يس دورة هذا وحنا خلاهي وحات كوه يسطه من محمد يوسف ولي لما عطينا يو أدنى ما عدين يسد واحد دين بيقعد كوه يسوف فرق كل شيء أنا ما جرتوا أنا جوا حلينا هاي بهن أورام من السنة دمن أورام من عوضة هدي لنو سودين وهو هاي وين محمد أبيب ده وش كده أنا وكم يجنو هران طول مو أنا كتشنو تي هران طول قادني تين يالي ماينو وارسوا سما ما يالي ماينو ما نقارنو وحنا هاي تذكر سومالي لان يا رأي أو ضلوع الرجال وأني أو نبض قنما كوسيدا والله سير شاية قنما ده إسكت دايا فرد كا كا وحلاه ليا قارهان دليرتا أي الله ليا وحن دي شيء يا طمر كي عرور تمالي والبلد دي وارح غير مايو يدقول أيق ميسان وداون ميسان عمش سكع هو إسكت ده أورق نقد هو إسكت عليا لما تجرب قارن الكريم الله سبحانه ده هذا كده تكلم ويا يدقول ما ثدن وحلاه دي وارح إستا بريان ودم بدت كيني هالدبانة دي ني ما حكوا هذا هؤلاء كني عروت كني أيها الذين قدر الرجال وتصون طاول إنسان والسلام عليكم ورحمة الله وبركاته هذا ما تبغى حكى شاعر الله جب هدا قرب الليلة حق دينك هالكلمة تألقيها كشاعر الله جب هدا أسيب واحد كوا بورتي ويكون بلابتي شرع الدهر هذا حلي ما خيجي محمد أبي بكله محلة حسارة يدي عاد كيجي بثلاث ديدي وحلا وحلا هاي الأرض بو بسميه كتب توقفش حرق ماها حرق لما أورك هرا شرع يقال إدود يقال قر يقال قولي بارباك عد كست أو كاس وحلا يال يقول ما حقوق الإيصال والله شيء جاي إلى أو شرع دارك هاي ما دام أو كهاي استا شرع داره الله قال روح سرع يوم دمو لقبر يا بجي توف قعتي دمو لقبر وايلو بلات إذا الأورا على لا ولا قالا هل كان كقوتي لا قوتي دلا ولا قالا اللي باك يجا وحوي وحسر الدنيا دي وبتر الدنيا دي عط كي يجي ويان وصبيحي هدو دمعي أمد لن أو دورتي ولي ما إستغل دورتي كوي ولي ما دورتي بالاي عط كسي مركي عسيني أيون لغو أمال جودي ما تيجي عود كي يجي حصارة يدي يمكت قفاشو ربع أنا كنا حرق حرق وحلا كنا قف كم شرعي الله بره إيه شرعي يعني أبا دب دب ده الله يد شرعي الله بره إيه وارب حكم ده ديو دب لغو قبتيه يا الله إلى حرق بس ختاني حرق ماها وحوي وأفضوب يقفاشوي وحنا وجه وابلا سيدا أقول نقصيها بدل وحي كدا على مصبح استجا أيا قاد الدورة مسؤولين أنا جوا هذا يا جبهة كرمة سوء علينا عدالة يبر بركم مصبح سوي يا سوء علينا وارموس عدالة ولا على كسر الله لنا ورر ما يا مانتا جبهة هل كان نجوا كده إرف فيها كوا هذا يا تلا سعر ورر ما يو هدوس موسى كدين ويايو تيبين لقل هدوك الصور قوة عدالة كسر لهم قاي وعن قطر يا إنه محمد أبي سب بلوا شروط أو كسر داي سر خساو سر داي على موس لبيت هذا هدو تك تك سر داي وعيو جبا وحن يلا إنه جبا تي كور مدام بدين تسوعين تسومالي لان أنا قوي شوي قفصن ساسان كل علنا يا مر لبعض مر ست عاد كل علنا يا هدي شرع إجيل الله أبي أو دوكم برغلاد كي لغا نقضي يبقى حاكوه شيني لغا نقضي واحد دنبا أو دل خسعوني هم بجرتو طورشة دنبا أو كد عسان هم بجرتو حاكو الشيء كيني نونا سهل إيماني نالكا بيهن أيال لغو الشيء كيني كيري والا عضين دونا إيه ديدي شرعيكي مدعي دونتا إن ليرا دو حبالة دورانيا أما سياسي هاو أما معارضة هاو محاسي وحسعوني دونا ماها كاسا كنا كنا لغو، أبي كايا نودي بيم بلحويني، مركات فلوه إذا شرعيكي، الدستور كيان، هو صوت قال لتي أت فلوه إذا، أنا بنا دواني ما إنه، هرتي هرا نما نربين، هو ده كهيجا نديبو كده مايو، مر هذا شرعيكي بديدين، لمان، تاشا غزاك، أما شيخ هاو، أما شريف هاو، وأنت سكر أحسن دين وانت كامستن حقي، مر هذا حقي كامستن. أو على كتاب حيد كده يدين أنا ونبدأ أنا إنه قاتا
هنولا يمنيننا ما نربنا وحنا نذي شئنا إلا تكسرنا قرصان كاسا سيرنا وانا نكشف خيرنا تكذب كاسا تكذب نور الحياة أنا يجيك هدات صوت أيوة يدو نك حل ما كان أدورني برلمان كا محمد حبيب هدو عاو كذب له على هذا سيتنا دين هدات صوت أيوة يدو والارك دونتا وهذا خطة كنا خبتش دونا إن بلا ما ترى الراول الحمد قطان إن بلا ما ترى الراول الحمد ديلان إن بلا ما ترى الراول وهم ساكين ماين لي كانوا ديني تبي ديني ماينو والله قل الله يوحول به هذا نقارتك وتقولين وبتسي ماينو ناقبك صباحك